تربت ءَ ہور ءِ چارمی روچ ءَ ہم زور بازار، دشتی بازار، کوشکلات ءِ بازیں دمگانی راہ ءُ دمکانی تہا آپ اوشتاتگ، مہلوک جنجالانی آماچ اَنت۔ بچارت چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ بازیں دمگانی وڑا تربت ءَ ہم گوستگیں روچ ءَ سبکیں ہور بوتگ۔ اے ہور ءِ سبب ءَ تربت ءِ زور بازار تا دشتی بازار ءِ نیامی دگ ءِ سرا آپ اوشتاتگ، رہگوز جنجالانی آماچ اَنت۔ اے انچیں کہ ادا اے روڈ انچیں حساب ءَ بنائینتگ اَنت کہ ادا ہما آپاں راہ بند اَنت۔ پرسنلی گپ اش اِنت کہ آپاں راہ بند اَنت اور دومی گپ ادا مینول بھی ہست اَنت کہ ہمے آپا اے مینولانی توکا یکے ہمینچو کہ ہمتے نی کہ اے آپاں ہمے مینولانی توکا راہ بداں۔ اور یکے آ سائیڈا بھی انچو مردم ڈسٹرب ہوگا ہاں، ادا نمازیاں ہر ٹیم کاہاں، کماشیں مردماں، او کپاں بھی واقعی ادا شترگاں بھی، اور مدرسہ کشا گونڈواں، اے بزاں مردم سک بے انتہائی جنجالاں اے چیزانی توکا۔ اے روڈ ءِ مردم زیادہ ہمے بازار ءَ مردم رواں کایاں و گیشتر ہمے بازار ءِ پشت ءِ راہ شترے کمو سکون ترے۔ بازار ءِ رشا چہ مردم کماش پارٹی ہمدا رواں کایاں۔ شترے کمو سہولت ترے اشانی واسطہ۔ مارا گوں گورنمنٹ ءَ دستبندی ءَ ہر جاگہ ءَ گونڈے گونڈے جاگہ اَنت، آ جاگہ آپ دار اَنت، باید آیانی خیالداری ءَ بکن اَنت تانکہ روڈ ہم شر بہ بنت اور دومی مردم ءَ را ہم پریشانی مہ بیت، عوام ءَ را۔ مہلوک ءَ اے ہم گوشت کہ دشتی بازار ءِ لوئیان 6 ماہ ءَ برزیں صفائی کنگ نہ بوتگ اور اے آپ ءَ چہ راہ گند ءُ گٹر جوڑ بوتگ، ما جنجالانی آماچ اَنت۔ کورا را سر تقریباً من گوشاں ہما ہورا چہ دیمی گوں پتہ صفا کنگ نہ بوتگ۔ اور ایش جمادارانی کرا شتگاں، شہزادی زی کرا گوشی مرچی بچک را دیاں، بیگاہ بچک را دیاں، باندا بچک۔ تو اے روڈ ءَ تنگ تو بشے کورا بچار آدم شپ مارا مگس کو وابا نیلاں۔ مئے گونڈو صبح اسکول ءَ بجا ما اسپتال ءَ برانی۔ انچو مئے لوگاں تو برو شپا مگس ترا نندگا نیل انچو مگس کے۔ تو برو ایمے پدا روڈ بھی مئے کور بھی نا۔ این مئے بچا ایمے گیٹ ہاں۔ ایمے راہ، ایمے راہ نہیں۔ ایمے راہ ادا چچونی مردم پتری چونی در کے تے سائیکل سرا گونڈو رواں دکان دا بچا۔ تا کہ آخری بروتیں کور ہمے وڑے۔ میونسپل کارپوریشن ءِ چیف آفیسر عبیداللہ بلوچ ءَ گوشت کہ ہور ءَ پد ما بازیں جاگہاں آپ کشگ ءَ آں، آپ ءِ کشگ ءِ مئے یک گاڑی، پمیشکا آپ کشگ نہ بوتگ اَنت۔ اے آپ زوت کشگ بنت۔ زور بازار ءِ لوئیان ءِ بابت ءَ چیف آفیسر ءَ گوشت کہ ایشی ءِ کار ماڈل سٹی پروجیکٹ ءَ ہوار اِنت، بلے اے لوئیان ءِ ہم زوت صفائی کنگ بیت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔